تساں ڈھڈ کیوں کڈھی ٻیٹھو؟ کپڑے کائن وے؟ کائنا سی، کپڑے ہی ہن، ہر شے ہے۔ تے میں پہلے ہوں مکنی ہے، ڳالھ جن نے لہا گھدن۔ جن لہا گھدن تہاݙے کپڑے؟ ہاں۔ اے کیڑھے اوتری دے چھاݨ جن ہن جیڑھے جگو بابے دے کپڑے لہیندے نے؟ یار، ایویں نہ آکھ۔ جن۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ جگو بابا، کیا حال ہے؟ دعا ہے سئیں تہاݙی۔ اڄ تے ڈھڈ کڈھی ٻیٹھو۔ بس نصیب دے، اللہ تعالیٰ دا حکم جو تھیا۔ طبیعت ٹھیک کائنی؟ کائنا، بخار ہے۔ اے بخار اوترا کتھوں آئے؟ اے موسمی بخار ہے جی، آ ویلے دل دی تکلیف تھئی، ولا نہ پچھے۔ تساں کنے تے جن ہن، جنیں والے کنے بخار امدے گودا؟ بالکل امدے سئیں۔ اے جن تنگ تے نہیں کریندے پئے؟ چلو، جن تنگ نہیں کریندے، جن محبت کریندے۔ آوݨ والے ݙیہاڑے کیویں ݙیکھدے پیو گورنمنٹ دے سئیں؟ گورنمنٹ دی انشاءاللہ تعالیٰ ݙیڈھ مہینے دے قریب لگ بھگ جیڑھا ہے نا عمران خان انشاءاللہ تعالیٰ اپݨے ہتھیں نال ٻلہیسن۔ اچھا۔ اے ہتھیں نال ٻلہیسن۔ یارا، عمران خان دیاں ولا ولا ݙاڈھیاں ڳالھیں کریندی۔ عمران خان کوں ٻلہیسن، ہتھیں نال ٻلہیسن۔ انہیں دی جرات ہی کائنی کہ اے نہ ٻلہاوے۔ عمران خان آوݨ سیتی ٻی شادی کریندا پئے، توں کیا کریسیں؟ عمران خان ٻی شادی کائنی کریندا، اوندی شادی ملک نال تھئی وی، او کلمے نال تھی وی۔ آہدن جگو بابا کنے سوہݨیاں جنڑیاں ہن پریاں۔ او تاں ہݨ ہن دی کیݙے کروں، ہنیں دے نال تاں رہ ویندوں۔ ولا جݙے کوئی کم ہویا تاں شودے کر ݙیندن۔ اساں ویندے پئے ہاسے دربار شریف مٹھن کوٹ۔ تہاݙا کوئی خواجہ فرید نال رابطہ ہے؟ اوئے سوہݨی سرکار ہے، ہر ویلے یاد ہاں نال پیار ہے، ٻیا خیر ہے۔ کݙہیں سݙیا وی ہیس؟ سئیں، ایویں سݙیندے، رات دا اٹھا کھڑیندے تے سویرے پہنچو، بس۔ آکھدن؟ بالکل۔ دیدار تھیندے خواجہ فرید دے؟ دیدار تے سئیں، بس سئیں دے نال بس۔ جوان تے بڑا سخی ہا خواجہ فرید، کوئی کھویندا پلویندا ہے یا کائنا گودا؟ سئیں، بکھا ول امدی۔ کائنا سئیں، او اتنا کھویندے کہ میں تاں کوئی اساں ناشتے دے بغیر سݨدا ہی نہیں۔ کݙݨ کݙݨ دیدار تھیندن خواجہ فرید دے؟ دل ہوندا دل آہدے۔ راجن پور والے کوں کیویں ݙیکھدے پیو گودا؟ راجن پور والے سئیں اپݨی قسمت کوں آپ بݨاون۔ کیویں بݨاون؟ اپݨی نیت ٹھیک کرن۔ نیت ٹھیک کائنی؟ کائنا۔ اصلوں کائنا؟ کائنا۔ ہݨ ایمان ٹھیک کرن اپݨا۔ ایمان؟ ہاں۔ آہدن بر رات دی کٹھی کروں۔ تساں ڈھڈ کیوں کڈھی ٻیٹھو؟ کپڑے کائن وے؟ کائنا سی، کپڑے ہی ہن، ہر شے ہے۔ تے میں پہلے ہوں مکنی ہے، ڳالھ جن نے لہا گھدن۔ جن لہا گھدن تہاݙے کپڑے؟ ہاں۔ اے کیڑھے اوتری دے چھاݨ جن ہن جیڑھے جگو بابے دے کپڑے لہیندے نے؟ یار، ایویں نہ آکھ۔ جنیں کوں؟ ہاں، برا محسوس کریندن۔ جنات؟ ہاں۔ یار، میں تے جن نے میرے نال تے یاری لئی ودے ن۔ ایہا تاں ڳالھ ہے، تساں ولا ہݨ ایندی شروع تھی ڳئے وے۔ نہ، تہاݙے جن جیڑھے ہن، او کراڑ ہن کیا؟ نہ، نہ، میرے جن مسلمان ہن یار۔ ولا مسلمان چڑدے کیوں ہن اوترے؟ او چڑدے ایں ہن جتھاں بے ایمانی ہووے۔ ہاں نا۔ کوڑ ہووے۔ ظالم ہووے۔ کوئی نویں تازی، ٻیا کیا حال ہے؟ ٻیا اللہ تعالیٰ دا کرم ہے، تہاݙی دعا ہے، پیر فقیر دی دعا ہے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ کئی ویلے آ ویندی، دل خوش تھی ویندے، یاد دل کردا، اونجھے لے امدی توں وی۔ ایویں نا؟ ہاں۔ تیرے جن میکوں سݙیندن یا توں سݙیندی میکوں؟ میں یاد کریندا دے۔ جن کائنی۔ جنیں کوں میکوں خواجہ غلام فرید سئیں نال کݙݨ ملاقات کرویندا پئیں گودا؟ جیلے خواجہ غلام سݙیسی، آپے آویسی۔ ہاں نا۔ آپے اٹھے ابا، میں تے ڄلساں تیرے نال۔ میں تیکوں جھولے لال گھن ڄلساں ولا۔ یار، جھولے لال بعد وچ۔ ہاں۔ میکوں خواجہ فرید سئیں کنوں کوئی 8، 10 کروڑ تے گھنوا ݙے۔ ݙیوے چا تاں ہوندا کرم وی ڄلسوں گھنسوں۔ تیکوں ناشتہ کرویندے، میکوں 8، 10 کروڑ نہیں ݙے سڳدا خواجہ فرید؟ کیوں نہ ݙیسی، ڈھیر ہے۔ ہاں۔ ہاں۔ ایویں نا؟ ہاں، ایمان تکڑا ہوئے۔ ایمان کوں چھوڑ گودا، ساݙو ایمان کائنی۔ ایمان آپے آویسی۔ میں اپݨا ڈالا بھر تے اوساں پیسے نا تیرے نال۔ توں گھبرا نہ، ڄلسوں کٹھے کٹھے کرے۔ اے نہ ہووے ولا توں فوت تھی ونڄے، میں تیکوں ݙیکھاں ٻیٹھا۔ نہ، نہ، میں اللہ میاں نال پہلے سودا کیتا ہوئے۔ چوکھا سودا کیتی، کتنی سالیں دا؟ انہیں سودا کے تݙے ولیٹیسوں۔ ہاں نا؟ ہاں۔ حالی مرݨا کائنی۔ حالی نیت کائنی۔ اصلوں؟ اصلوں۔ تیݙا مزار بݨواوݨا پوسی گودا۔ میرا مزار فرشتے بݨیسن۔ فرشتے؟ ہاں۔ کیڑھی جاہ تے؟ جتھاں بݨاوݨ انہیں دی مرضی۔ یار، اے وݙی نویں ڳالھ کر ڳئی، تیݙا مزار فرشتے بݨیسن۔ ہاں، جھولے لال تے ٻیڑے پار۔ ابا، اے جگو بابا ہا، اے پروگرام کوں شیئر کرائے، نہ تے رات دا جن بھیڄ ݙیندے۔